تو که مگر برسم در خواب. همه جا دنبال تو میگردم، همه جا دنبال تو میگردم که تویی درمان همه دردم. حالا یا ابا صالح، یا ابا صالح مددی مولا، یا وصی الحسن والخلف الحجة أيها القائم المنتظر المهدي يا ابن رسول الله يا حجة الله على خلقه يا سيدنا ومولانا إنا توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا وجيه